والصحة. كل عام وانت بخير. بالهنا والصحة. في بليزير. يسلمك بالهنا والصحة. يسلمك يستقبل بالورد. avec des pétales de rose. يعطيك الصحة. الله يخليك وردة. ان شاء الله امين جماعين. هكذا باش تقعدوا وتشموا. مرحبا بكم جوزوا الله تفضلوا. يسلمك. يسلمك. كما يقولوا ناس زمان زارتنا البركة. الله يسلمك. مرحبا بكم. صحة فطوركم. صحة فطورك. عقب العام المجيد إن شاء الله بالهنا والصحة. بخير. رمضانك مبروك. هذا بوغ توا تاتا رتيبة. ميرسي. الله الله يخليك ديما ورقة. ان شاء الله لي بيتال دو روز. ميرسي الله يخليك ديما. ما سلمتش على عادي عزيزة. عادينا. صحة فطورك شراكي لاباس. اي وي. كي غبتي شحال ما تشوفنيش عادينا دوك نبيح. انا سي une belle surprise. Rencontre belle surprise, d'anciennes ouais, copines. مرحبا بالجلسين عالسلامة. الله الله. الأحباب الجلسين عالسلامة في جلستكم. خليك ورد فايزة. نعملوا كرامة. عاد بك بحبابك إن شاء الله. عيشك الفرح في داركم يا الأحباب. الفرح عندكم يا الأحباب. يا ربي يزين يعطيك صحة عديلة. الله الله قعدت رمضان المبارك كاع المؤمنين ان شاء الله يتهناو ويتهناو. لهنا والصحة لكل مؤمن ان شاء الله. ان شاء الله. هذا نقول لكم ما صحة فطوركم لكم معنا. vous n'êtes pas absent, vous êtes présent. وحنا نقول لكم حاجتكم ما جيتكم. لو كان انا ما راني جيتكم راهي معنا تاتا اسيا. اليوم اللي عجبها فريمون نوز اكومباني. صحة فطوركم. والحاجات يا بنتي زمان ربوا بهم اجيال. كانوا جداتنا كي ما قراوش، ما راحوا حتى مدرسه، ما عندهم حتى شهاده، بصح بالكلام الزين والكلام هذاك المرتب رباو. اللي خرج طبيب، اللي خرج مهندس، كل واحد كيفاش رباوه. والحياه والحشمه غير بالحاجات تاعهم. خاطرش زمان ما كانوش يضربوا الدراري، كانوا يعطيو لهم مثل ويحكيو لهم حكايه. يعطيك صحة. ديك الحكايه يفهم هذاك الولد ولا ديك الطفله وترباو هكذاك. فوالا يخافوا تربوا الفت اللي ترباو الحياه والحشمه غير بدوك الحاجات تاع زمان. الحاجات من الصغر حتى وانايا قعدوا لي خاطرش كانت جداتي انا نعرفك يا سي الله يرحمها كانت تطمنا وتحاجي لنا. باش كان يجينا النعاس اسيا غير مع الاخر تقول لنا هو اللي يجينا النعاس مع الاخر طفوا شمعتكم وطفوا ها قول حاجتكم كبرنا بيهم كان انتوما انا ما جيتكم وكي تكمل الحاجه تاعها وتقول لك طفي شمعتك ودخلي لبيتك خلاص. ويروحوا كاع يرقدوا يسرسبوا ويقعد داك الكلام الزين. انا مازالني لدوك نشفع على ديك القاعده تاع جداتي كي طمنا كاع وتبدا تحكي لنا. وماشي غير مع نقولوا حنا ماشي غير في كانوا يقولوا زمان حاجه كي يحكيوها في النهار ولادك يخرجوا في راطس. لا كانت هي في كل ما يدير حاجه اون بيتيزي تو تعطيه حكايه. مثلا كان سكتوا بالحكايه بالاخر. نشفى واحد الخطره خويا ما يشوف واش دار هكذاك، جبدت له حكايه اللي كانت حكتها لها جدتها حتى هي. قال كان يا مكان وما يحلى الكلام
الا بالصلاه على النبي عليه السلام. عليه الصلاه والسلام. وحاجيتكم لو كان نتوما انا ما جيتكم. حكاو ناس زمان على زوج صحاب تربوا كيف كيف وكبروا كيف كيف، بصح كتب المكتوب تفارقوا. نهار تلاقاو في السوق قال له صاحبه، قال له كيفاش راك يا صاحبي ولا تزوجت؟ قال له انا تزوجت. قال له وانت؟ انا تزوجت. قال له شوف السوق الجاي جيب كاع الحاجه المخيره اللي عندها مرتك ورواح. قال له كيفاش نجيب مرتي؟ قال له نقول لك واش عندها مرتك جيبو وجيبها ورواح. جيب مرتك ورواح قاعده تخدم له ولا للدار. راح لمرتو قال لها يا مرا هذاك صاحبي تاع زمان راني تلاقيت به وقال لي جيب مرتك. قالت تخدمت له يا واش هذه مرتك؟ اي قالت له خاطر زمان الماء كبيره هذه جيبها معلوم. الماء قالت كبيره. له اي قالت له عندي حوايجي وعندي سياختي الله الله وانتيا عندك السرج هذاك والعود الله الله واش فيها؟ ايه الحق وقت باش يروح للسوق عند صاحبه. واش نقول لكم ديك المراه واش عندها كاع لبساتو من الذهب من الحوايج والسرج الله الله فوق العود وراح تكر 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 تك حتى لحق للسوق. داك صاحبو واقف يخسر فيه. قالوا شاك داير يا صاحبي شنو هذا؟ قالوا جبت لي مرتي كيما قلت لك جبت لك مرتك. قال كيفاش تجيب لي مرتك؟ لا انايا انا قلت جيب مرتك، جيب واش تخدم مرتك، جيب صنعة مرتك، واش تعرف دير مرتك. جايب لي مرتك للسوق وتقول لي جبت مرتك. قال له مليون بلا حرام ما راك صاحبي وين تشوفني دور راسك. فوالا على النيف فوالا. شوفوا دوقاتك كيفاش كانوا زمان باش يتفاهموا. زعما كانوا يمشوا بالمعاني يا اختي. يمشوا بالمعاني. نو يمشوا بالمعاني اسنا. المعنى هذا ويفوت فهمي المعنى. ما فهمتيش ما كيفاش تعاودها تجيب لي مرتك؟ تعاودها لك شويه. لبس المرتو كاع واش عندها وجابها. غادي السوق كون يعني يفهم شنو هو السوق. عطيني شغل اللي يديها. هذاك جاب الزرابه الله الله اللي سجتهم، جاب دوك الحياك الله الله. زمان كانوا الزرابه وكانوا البرانص وكانوا جابهم يبيعهم في السوق والاخر جايب له مرتو كي بوبيه حجوط لبسها وجابها. علاش يقول لك لا فاهم؟ لا قاعده لك فهمنا لا قرا اكزاكتومون دي حقنا لها. زمان كيفاش كانوا غير بالمعاني. بالنظرات كيف تفهم تقول لك خلاص راني فهمت ما كان على جال هذيك اللي كانوا جداتنا ما كانش كاين دواس زمان، ما كانش كاين الكره، كان قال لك فوالا فايزه انت قاعده هكذا قطعت لك الهضره سنيوه باش تحطيها غير بعينيها تسمى دقلي خلاص سنيوه كل حاجه تحبي نو تو فو تشاوري فوالا تو فو يلا دخلي. حنا سي تو فو فير كيلكو شوز افيك دي زيو سي با لا بين دو كريer سي با لا بين دو فير فوالا تو ان سيناريو سي افيك دي زيو et maintenant malheureusement سمحي لي Essia madame Essia maintenant les enfants ne comprennent pas avec les yeux. Maintenant nos enfants comprennent avec les gestes. C'est vrai, vous comptez les enfants, vous leur racontez vos contes, c'est vrai, ils sont là, ils sont ailleurs, ils vous suivent comme si ils sont devant la télévision. Je vous mais ils écoutent. Oui, ils écoutent, ils sont très attentifs, oui. Certes. Parfois, j'ai même les parents, les grands-parents, avec les enfants, eh ben, c'est des histoires qui les font voyager vers l'ancien temps. راهم يحوسوا بلا فيزا بلا باسبور. Un compte c'est un moyen de voyage. Voilà. Ils voyagent. Voilà. Ils voyagent parce qu'ils voyagent vers l'ancien temps. Dans pour voir temps, ce qui s'est passé avec nos grands-parents. الصنعة تاعهم أطيابهم. Et ça change. خلاص شو كاكم انتم ما تحيش حبسوا من الهضره نسمعوا دليله. مشينا شو كي دارت عليا مشينا. لا خلوا دليله. On va écouter تاتا اسيا. نعم نديروا ان بتي كوكتيل شوفي نحكي ونسمعوا لا شونسون نزيدوا نحكي ونسمعوا لا شونسون هي سي دو سويت. انا اليوم اخترت لكم يا سامع الفال تاليف عمرو الشاب يا من قلبك حزين.
يا من قلبك حزين اسمع للفال الزين تزهى وتهنى في الحين اسمع للفال الزين اسمع للفال الباهي تفرح وقلبك زاهي مالك ديما ساهي نباه وكون فطين يعطيك الصحة ما عاش باسي ça nous rappelle فضيلة ديال حنا والطار رجعتينا certaine époque les années 60 les années 60 يا سامع الفال وي سي une très belle chanson بزاف وي وجات بيان مع الطار ايوه جات بيان مع الطار عادله va nous donner quelque chose justement بها هي والطار aussi يعطيك الصحة دليلة الله يسلمك دليلة كيفاش واش مدينة عادله toi aussi وحدها qu'est-ce que tu nous donnes والله شوفي انت واش تحبي لا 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 ما نحب انا نحب كلش شوفي انت واش تمديك حترقد عديله خلاص بالبرتيغه بالمحجه تاعك سي بون allez allez اسمع مازال سهره طويله سي بون réveillez-vous parce que Tatiba n'a pas voulu servir du thé لا فوق تحبي نسربي معايا نسربي معايا لا يا حي كيفاش معليش قرديتك تسكتي لك ماشي خساره باسكو ثلاثه هي اللي دارتو وانا دابيا هي اللي تمدونا بيدها قاعد تشربوا لك الصحه شدوا ولدكم عليا شدوا ولدكم عينك حلتك زطية شدوا ولدكم شدوا ولدكم عليا شدوا ولدكم يجبت في الحيلة من راسو صاوب ليل القلب وقاسو يجبت في الحيلة من راسو صاوب ليل القلب وقاسو حرم ليلي من عاسو شدوا ولدكم شدوا ولدكم عليا شدوا ولدكم عينك حلتك زطية شدوا ولدكم شدوا ولدكم عليا شدوا ولدكم يعطيك صحة عادلة Très belle voix. اوني قالتي تطرتيبه على بالك تغني تطرتيبه قلب هكذا كي يزغب انا فرحت اللي بريقك على الطار دوده انا صحيتي معليش على بالك تغني هي بيدها بالطار بيان سور بسم الله الطار سي لو كومبانيون تاع عادله ne chante pas son طار اي لا تعرف الكومينيك معاه عندك لا الكومينيك مع الطار ديالها سي فري تو بي با شونتي بلا الطار ديالك عادله Non, c'est juste دخلي ولا كاش حوزي mais sinon non. Je chante parfois debout. Je me lève باش تكون l'ambiance مع البيبليك لازم تكومينيكي وانت واقفه باش يشطحوا Pour لك. dominer le C'est un public. instrument. Absolument. Oui, parce que même parfois Sinon, les conteurs, ils font ça et oui. les conteuses. Oui, Pour sinon, dominer ما تقدريش. le public, il faut toujours se lever. En plus le Ben public oui. يحبك تكوني واقفه présente. la présence هذيك d'accord لا بريزونس Oui. يحبها البيبليك. C'est ça, c'est- يقول لك شويه راهي قاعده شويه كومبلكسي شويه. oui c'est Ça vrai dépend لو ستيل Oui. لو ستيل تاعك لازم توقفي باسكو لا tu لا animes. بصح دوكا هنا l'animation elle a besoin de mouvements voilà des déplacements des déplacements sur scène surtout c'est حتى important on peut pas faire des gestes هكذا برك et tout. Il faut que qu'on soit trop classique sur scène. Ça dépend le Oui, style, ça oui, dépend le oui. style. Andalous, voilà. Andalous, c'est même. le déplacement c'est une communication avec Mais le ses style fans, termine, avec c'est- les gens qui c'est- le regardent qui c'est Oui, mais l'écoutent. moi j'utilise de dominer le Pouvoir au moins communiquer avec l'écouteur, le
spectateur comme ça, il est plus perceptif, il perçoit beaucoup mieux le... C'est vrai, le conteur-conteuse, quand ils sont sur scène, comme si ils sont en train de jouer au théâtre. Voilà, c'est une pièce théâtrale. Voilà, ça gesticule, ça fait des gestes, c'est pas... Oui, donc la chanson, c'est... surtout qu'ils connaissent الخرايفات. Oui, surtout. سمحي لي تطراتي قالت لك surtout كيكونوا كيكونوا الخرايفات. الخرايفات يكونوا الاخر تاع هذوك الزمان يقولوا لي فابل دو لا فونتين لي فابل دو لا فونتين سي لي زانيمو كي بارل دونك الواحد يبدل الصوت تاعو مع الحكايه نقولوا الثعلب والحجله هذاك الجست تاع وعمي قنفود النيه وعمي الديب هادو كاع هذيك لازم لهم يديروهم كان يديروا دوك الاصوات سي سكو ام لي يحكوا من القلب من كل شيء معليش سي توجور صا ورمضان تاعنا يحلى غير بالبقالات لا بالمحاجات والبقالات اسيا كثرتها بالبقالات كانوا زمان النساء حنا في العاصمه c'était des marins de grands marins des grands voyageurs alors النساء كي يقعدوا وحدهم باش يصبروا روحهم يطلعوا للسطوح في زمان الصيف وي ولا في الشتاء يقعدوا في وسط الدار يبداو يديروا في البقالات والفل اللي خرج لها فال تنويه على راجلها تنويه على خوها على باباها على اللي قريب ليها. حنا دوكا on va jouer le boucalette. Mais attends, بصح les hommes ils écoutaient le fal aussi كانوا يسمعوا. Oui. Ils écoutaient, ils assistaient mais pas avec les femmes parce qu'il y avait le حرمة avec l'autre. Mais ils écoutaient le fal. كيما العراس كانوا كيديروا الآلي النساء يطلعوا للسطوح والآلي يضرب برا. Et c'était les hommes qui demandent à leurs femmes de jouer le boucala. باش يسمعوا الفال ديالهم surtout. Et les femmes, c'était un moyen de, comment dire, de jouissance, de plaisir. C'est le farhat tahom, c'est de distraction de leur mari, qu'ils reviennent, qu'elles aient des enfants et ainsi de suite, qu'elle ait un mari. Et en plus de ça, c'était de la poésie. C'était des vers qu'ils alignaient. C'était le seul plaisir se retrouver ensemble et de parler de leurs souffrances, de leur peine, de leur joie. C'était leurs enfants, leur mari, leur mariage, et ainsi de suite. Les gens, parce que prennent ça du mauvais côté. كما كانوا يقولوا ناس زمان الحديد والمغزل C'était vraiment la vraie joie. وي يجوزوا وقتهم بالكلام بالبقالات البقالات عندهم c'était trop sacré. Oui, c'était sacré. À un moment, elles attendaient le soir, c'est tout ce qu'elles avaient à faire. Oui, c'est tout. C'était comment dire un moyen d'ouvrir leurs problèmes, de trouver une solution à leurs problèmes. لا يحلوا المشاكل تاعهم سيتي باش يتلاقاو هذه تحل المشكل الاخرى بالنويه ينويو الفال C'était surtout partager, de se consoler, de penser à l'être qui est parti. هي كانت زعما تاع الكلاده تقول لك هذاك العيا كامل اللي هو سي لا جورني كومبليت على كليتهم ديال الصباح لا عشيه تقول لك معليش ولا هذاك العيا ما حسينا له والله دوك نديروا قهوه ونقعدوا كيما رانا هكذا مع فايزه في ديارهم ينحوا على دوك بهذيك دوك هذه تقول لهذه تطراتيبه حلات تطراتيبه خلاص بالفت السهره تاع لا والقعده سي بون منها ينحوا على خاطرهم ومنها راهم كاين اللي ويا من وزمان يجيو على بعضهم ديك القعده يتعلموا كيحطوا من السطوح يا اخي شفيتي اسيا ولا كانوا في وسط الدار اللي تطلع ولا تحبط تقول لها شتي ولا خرجت فال عليا يطلعوا في دراوج وما يتوتوا ما خرج عليا تقول لها شتي واش جاني تقولي كانوا معايا يا دار زعما غدوه يجي وشوفي ربي يعني شوفي نيتهم وين تخرجهم ملي كان مسافر راجلها يخدم في واسم تسمعي الدقديه غدوه صباح تقول لها شتي ولا غدوه قال خرجت نيه سي لينوسونس سي باسكو دو فيه فال مليح كنروح نجيب لكم فايزه بوقاله قعدتها عزيزه كيما راكي انت هكذا لكم البقاله مرحبا بك فايزه انت والبقاله يسلمك هو مرحبا بيا راني من قبل ما كنا معاكم لا بصح وعلى جبتي لنا البقاله انا معاك قلت انت والبقاله يسلمك
نعمروا الماء. الماء بايت النجومه. باهي اي بي نرموا لي باغ. فوالا كل وحده فينا عندها جات سا باغ. بسم الله بديت وعلى النبي صليت وعلى صحابه رديت. خفيفه في اللسان وثقيله في الميزان وشهدوا بها يا ملائكه السماء والرحمن قدام ربي ونبي نبينا عليه الصلاه والسلام. ايا شكون اللي حتبدا البقاله؟ انا بديت نعيا بدا يلحق السحور سي بون. شكون اللي تبدا البقاله تاعها؟ ايا نعقد لك وانت نوي في قلبك اسيا يا اون دير البقاله. نكملوا السريه تاعنا بالبقالات ومن بعد تعطينا حكايتك ابخي. لو كان نقول له على الكنوز الدنيا يجيبهم لي، لو كان نقول له على القمر يمدهولي، بصح انا بيا قلبه هو اللي كواني. الله الله هيا دار عليا من نويتو لا لا ايا انكور اون اوتر. تزيد تعطينا اون اوتر. فانا خلي بس اسمها دليله هي اللي تعقد لك. ها دليله ابخي تشنو لا نسيت بقاله. جاز على باب دارنا ويفصل في العكري. قلت له فصل لي قاط، قال لي حتى تجي لعندي نفصل لك قاط ونزيد لك من عندي. قال فصل لك قاط ذهب ونزيد لك من عندي. وي ان شاء الله اللي عنده حاجه في قلبه ربي يكملها له ان شاء الله. رتيبه تينو دير البقاله تاعك تي با دورميغ رتيبه مازال الحال. تبع عجبتني انا نقدو كملي لا شنو نقول انا نعقد لك انا عقدي لها وهي تقول. طلعت للسطح العالي تما نشرب تيزاري تما نقيل ونبات ونطلب من العالي حتى يجيني غزالي وغزالي دوك نقول نفهمكم. وليدي الخو وليد مول البيت وليدي غزال اللي عزيز عليك هو الغزال. فوالا العزيز عليه الكبده ان شاء الله ربي يفتح امين يا رب العالمين. كل واحد ان شاء الله ويفرح كل واحد. فوالا بغيتي تعقدي عقدوا لها يدي. يلا جايز على باب دارنا تحفيفته تبرق. ايوه قلت له يا شاب فصل لي العكري، قال لي حتى تجي لعندي نفصل لك العكري ونزيد لك ما عندي. الله اللي ماكم غير فصل الله دخلتوا على الفصاله في رمضان. هاتي انا نعقد لك وانتي قولي. فايزة على الفصاله في رمضان باش نمشيو في العيد باش نمشيو في العيد. انتم غير في الفصاله سي بون حوايج في العيد والله عارف واش خيطوا حويجه في العيد. ما جيت غير حوايج جهه فوالا ايا نعقد انا نويت شنو حويجه جديده شروش. قعدتنا زينه فيها الحباب والنساب والبراني زاهي قدام الباب. الله الله وي سي فري سينا توجور دالتو وقتاش يجي نعرضوه. نعرضوهم ان شاء الله نعرضوهم صافا بينيا. انا نعقد انا ما عنديش سي با فري ما عندكش نوتر. هيا معليش حنا نديرو عندي لك. واحده عطيتها لكم. عندك كي نوتر تاع رتيبه ما عندكش؟ عندك كي نوتر بقاله؟ عندي زيدي هيا نعقد. خلي شويه انت من بعد نقول كومون ديرني. Elle va nous dire اسي انكور. لا جو اللي قلتيهم لي مقبيله عمرتني بالبقالات. جاري يا جاري بنتك شعلت ناري وعليها وعلى بنت الجار نبيع راس مالي. جاري يا جاري بنتك شعلت ناري وعلى بنت الجار نبيع راس مالي. لا حلا. اي ما جو فو دي الي اذا انت قريت حتى انا مجيت الحرف اللي تحب نعطيلك وجابو. عييت من الوقوف وعييت من الشوف وعييت نرجع في باب المسيد بعواطف وجابو. نستنى القلوب القاصحين وين يرتابوا. Si tu as étudié, moi j'ai beaucoup lu.
Et à chaque signe, je peux donner un sens. Je suis lasse d'attendre et de regarder. J'ai patienté longtemps devant la porte de l'école, espérant trouver une solution à mes problèmes. Et les cœurs endurcis pourront-ils s'attendir un jour? Inch'Allah. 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 Alors, on a une question pour les gens qui ont قلوبهم قاسحين. الله يحنن القلوب. اللي يشوفوا غير عندنا فهم، احنا ماذا بينا نشوفوا بعيد ويحنوا قلبهم ويمات لا مان dans la main. هذا هو آمين يا رب. هذا هو الصح ان شاء الله. C'est tout ce qu'on demande. On demande que les cœurs endurcis pourront-ils s'attendir un jour. Et c'est un point d'interrogation pour tout le monde. Voilà. Ils vont mieux le dire en face. Voilà, c'est pour tout le monde. Je l'espère qu'ils comprendront ça. Inch'Allah ya Rabbi. هذا ما كان. حاجة ما راح تفوتوا غير الصح. نطلبوا ان شاء الله وربي يكون معهم. لينا كاملين. بخط يده المعلم قال لي راني سلامي لحبيب بعثته في ورق الذهب كتبته وبحروف الفضة رشمته والسلام المسلم من بالي ما تروحي. Le maître m'a écrit une lettre manuscrite me disant « J'ai envoyé mon message et mes salutations à mon bien-aimé. Sur une feuille en or, les lettres sont écrites en argent. À mon tour, j'ai répondu au message en débutant le message par un grand salut. Il est vrai que je suis loin, mais de cœur je suis proche. Et si le bon Dieu le veut, je ne serai plus jamais loin. » Très bien. Bravo, magnifique. Et c'est bien juste, c'est la vérité. Et c'est bien vrai. Hein. Parce que oui, c'est bien vrai. Quand on est loin des êtres chers, c'est un peu difficile. C'est vrai, on n'est pas loin dans le cœur. C'est un peu difficile. Hein. Très dur. Inch'Allah يقربوا ان شاء الله ان شاء الله يقرب ربي يقرب الحنه والقصحه كما يقولوا. يعني نختموا السهره تاعنا هذه بان ديو avec une poésie. Voilà. Très bien, toutes les trois, j'aimerais bien vous écouter toutes les trois plutôt. Oui, parce que voilà, toutes les trois. L'autre elle est un peu longue. Elle commencera, non, c'est Delila va nous commencer. Oui, bien sûr. Voilà. C'est quel mot? J'aimerais les écouter toutes les trois. غريب وما زلت غريب وما زلت غريب لا حبيب لا طبيب لا والي غريب وما زلت غريب لا صديق لا حبيب لا Donne-moi ta main. Donne-moi ta main et changeons de main. Toi, mon frangin, donne-moi ta main. Toi, mon voisin, donne-moi ta main. Toi, mon enfant, donne-moi ta main. Donne-moi ta main, crie annonce le printemps de tous les temps. Donne-moi ta main pour construire et n'en détruire. Donne-moi ta main et prends ma main. Du nord au sud et de l'est à l'ouest. Arrêtons le régionalisme et combattons le matérialisme. Et donne-moi ta main. Donne-moi ta main, chantons et dansons. Et donne-moi ta main, ensemble, sous le plus beau ciel du monde. Le soleil de notre pays nous réchauffera. Donne-moi ta main pour nous unir, pour nous aimer. Donne-moi ta main pour construire notre Algérie, notre beau pays. Donne-moi ta main et changeons de main. Bravo, bravo. Terminé. Et oui, j'espère qu'on se donne la main.
في تخبيله غير ورطة بالقلب القاسى تسكن خاطري كان في تهويله احلف لا نسيتك يا ليلة الباب